امروز ساعت 19 در ورزشگاه مرکزی جمهوریوی شهر دوشنبه بازی یکمی مرحله انتخابی چمپیونات جهان 2022 برگزار می شود. منتخب تاجیکستان بر مقابل یکاچین قرقیزستان هنر خود را نشان خواهد داد. جهت اشتراک در این بازی فوتبالبازان هر دو تیم تمرین های آخرین خود را دایر نمودند. تفصیلات بیشتر در گزارش. امروز در ورزشگاه مرکزی جمهوریوی شهر دوشنبه بازی یکمی مرحله انتخابی چمپیونات جهان 2022 در گروه F میان منتخب‌های تاجیکستان و قرقیزستان برگزار می شود. دیروز هیئت هر دو تیم آخرین تمرین‌های خود را برگزار کردند. سرمربی تیمی منتخب مملکت عثمان توشев برای این رقابت به هیئت 25 فوتبالباز، 3 دروازه‌بان، 8 دفاعگر، 10 نیم حمایتگر و 4 حمله‌ور را جلب کرده است. اینچنین 4 لگیونر دفاعگر خورشید بگنظرов از تیم PS Tigray اندونزیا، نیم حمایتگران پرویزجان عمربویف از تیم لوکوموتیو پلوودیو بلغارستان، امیربек جورابویف از نوبهار ازبکستان، منوچهر جلیلов از پرسبیا اندونزیا دعوت شدند. فوتبالبازان کشور آمادگی‌های خویش را در ورزشگاه مرکزی جمهوریوی برگزار نموده به اقرار عثمان توشев هیئت پرره از جهت جسمانی و روانی برای بر مقابل همتایان قرقیز خود برآمد نمودن آماده است. Ну, соперник хороший, опытный, они имеют опыт международный больше, чем у нас, например, у нас как бы омолодился. Но, тем не менее, это ни о чем не говорит, то есть мы учитываем этот момент. Первая игра, все свежие, все горят, все ждут этого праздника завтрашнего дня, так что покажем максимум, постараемся выиграть, чтобы с положительным результатом закончили эту игру. یکاچین قرقیزستان نیز زیر راهبری الکساندر کریستینین مشغولیت‌های آخرین خود را برگزار نمودند. او ابراز داشت که با بازی در پیش ایستاده خوب آماده‌اند و کوشش می‌کنند که بازی جالب و نتیجه بخش را نشان دهند. ما بازی حریفمان را خوب آموخته‌ایم و نقشه‌هایمان را نیز برای این رقابت طراحی نموده‌ایم، گفت کریستینین. Наши игры всегда проходят в такой хорошей, интересной борьбе, поэтому не думаю, что что-то изменится. Завтра будет напряженная, для обеих команд сложная игра, тем более старт, поэтому я думаю, что будет всем непросто, но все будут хотеть взять очки, поэтому будет интересно. یادآور می‌شویم که فوتبالبازان منتخب تاجیکستان در مرحله مقدماتی چمپیونات جهان 2022 شامل گروه F میباشد و در برابر ملی‌پوشان ما در همین زیرگروه قرقیزستان، مغولستان، میانمار و یکی از منتخب‌های پرقوت آسیا ژاپن نیز شامل گردیدند.